بونسوار. عاملين ايه؟ معاكم مدام رانيا حميدة. ان شاء الله النهاردة كلامي مع كاتريا منيل، سنة رابعة ابتدائي، في منهج مدرسة الفارابي لسنة رابعة ابتدائي، والمنهج اسمه بيان فينيو لسنة رابعة. هنبدأ على طول ان تي ان الوحدة الأولى بعنوان أو التيتر منها مي فاكونس. مي فاكونس اللي هي الأجازة، هتكلم فيها عن الأجازة. هنشوف الفوكابيولير الأول. الكلام ده موجود في كتاب المدرسة في باج 4. بالنسبة للفوكابيولير الكلمات: لي فاكونس اللي هي الأجازة، لو ريستورون اللي هو المطعم، لا فيل مدينة، لا بواسو بواسونوري، قسموها عشان تعرفوا تقروها. لا بواسونوري، لا بواسونوري. لا بلاج les plats tous les jours la région mes parents une boutique un marché les gens la montagne la campagne le soleil les vacances, le restaurant, la ville, la poissonnerie, la plage, les plats tous les jours, la région, mes parents, une boutique, un marché, les gens, la montagne, la campagne, le soleil. دي كده الفوكابيولير الموجودة معايا أو الكلمات. عندي الفيرب الأفعال: adorer يعشق، manger يأكل، briller يعني يسطع أو ساطع، الشمس ساطعة briller، visiter يزور، aller go أو يذهب، neiger اللي هي تصلج بتنزل ثلج يعني. طيب عندي adjectif و adverb و préposition يعني أظرف وحروف جر وكده. لا با beau intéressant intéressante intéressante joli اللي فيها كده ده للماسكولين وللفيمينا، يعني المذكر والمؤنث. traditionnel grand بمعنى كبير، دي معناها تقليدي. beaucoup de يعني كثيرا من. sympathique froid chaud mauvais beau clair. الجزئية دي ما فيهاش حاجة غير ان انا اعرف اقرأ الاصوات. هو جزء فونيتيك فونيتيك apprendre عشان اتعلم ان adore vacances plage. le son adore vacances plage. je هقول de مش بقول جي ولا دي. demande هتقرأ نيس. ville il boutique تقرأ adore joli tu jupe musique jupe musique jour beaucoup boutique كأني قلتها دي بقى الثلاث حروف مع بعض.
beau, beaucoup, chapeau, au. Dis ou, mon, au, mauvais, restaurant, jaune, on. Mauvais, restaurant, jaune. هنشوف اللسان نفسه ده بيقول où passes-tu les vacances et pourquoi. يعني انت هتقضي فين ou بمعنى أين où passes-tu les vacances et pourquoi يعني هتقضي فين الأجازة وليه. ده موجود في الليفر سكولير باج 7 صفحة 7. Je passe les vacances à Nice car il fait beau et le soleil brille. يعني هيسافر او هيقضي الاجازة بتاعتي في نيس عشان هناك il fait beau. كار دي كار بجاوب عليها pourquoi هي معناها لان الجو جميل et le soleil brille والشمس ساطعة. Je passe les vacances à la montagne. Je passe les vacances à la montagne. هقضيها في الجبل عشان car il fait froid الجو بيكون بارد et je fais du ski. faire أو fait du ski اللي هي رياضة التزلق أو التزحلق اللي هو faire du ski اللي هو على الثلج. Je passe les vacances à la campagne chez mes grands-parents car le ciel est clair. هيقضيها على campagne عند الجرام-parents عند الجد والجدة car le ciel est clair يعني السماء بتكون صافية. clair صافية أو واضحة السماء بتكون صافية. ده جزء كده أورال. هعرف دلوقتي ايه هما les 4 saisons. les 4 saisons يعني الفصول الأربعة للسنة. l'été le printemps دي الصيف دي اسمها الربيع. le printemps l'hiver الأش لا تقرأ. l'automne الخريف. l'été le printemps l'hiver l'automne. هنا هعرف كل طقس او كل فصل الطقس فيه اخباره ايه او عامل ايه. انا هسأل بس السؤال الاول quel temps fait-il يعني الطقس حاله ايه. ده السؤال عن الطقس quel temps fait-il. هجاوب طبعا هعمل حاجة اسمها مقص يعني هجيب ايه للاول وبعدين اخد الفيرب. ليه مقص؟ عشان انا بجيب الاول السوجي il وبعد كده الفيرب. il fait يعني الجو بيكون beau يعني au printemps في الربيع il fait beau. il y a des fleurs يعني بيوجد زهور او ورود. ده طبعا الجو في الربيع. il y a des fleurs يعني بيوجد زهور. au printemps خلي بالكم بس معايا على او هقول لكم ليه. en été il fait chaud يعني الجو بيكون حار. il y a du soleil يعني بيكون موجود شمس. il fait chaud en été في الصيف il fait chaud il y a du soleil. en automne في الخريف il fait mauvais الجو بيكون سيء. il y a du vent بمعنى بيوجد رياح هوا يعني. en hiver il fait froid الجو بيكون بارد. il y a de la pluie يعني أمطار. طيب ليه في هنا او فوق وليه هنا on مع التلاتة دول؟ اخد بالي ان التلاتة اللي معاهم on هلاقيهم بادئين بحروف فويل الاو والا والاش. خلي بالنا ان on بمعنى في يعني في الصيف في الخريف في الشتاء. ليه اخدنا on؟ لان هما كلهم بيبدأوا بحروف lettre voyelle commence par les lettres voyelles يعني بتبدأ بحروف voyelle. انما printemps اخدت او و برضو معناها في ولكن بتيجي مع الحروف الكونسون عادي وان البي lettre كونسون حرف ساكن فاخدت او. تمام يبقى انا عندي او وأون الاتنين بمعنى في ولكن ما اقدرش استخدم او مع الايتي ولا الاوتون ولا الايفير لان هيكون اتنين متحرك فمش هينفع. مينفعش اقول او ايتي او اوتون لا
هما جابوا اون عشان ما يبقاش في 2 فويال ورا بعض. هنا هعرف لي موا دو لاني، لي موا دو لاني فصول او باردون شهور السنة. انا عرفت الفصول اللي هما 4 سيزون 4 فصول. دلوقتي هعرف الشهور. جانفي جانفي، فevrier février، mars mars، avril avril، mai mai، juin juin، juillet juillet، août août، septembre septembre، octobre novembre décembre، janvier février mars avril mai juin juillet août septembre octobre novembre décembre. دي كده لموا دو لاني شهور السنة. الجرامير هنشوف لو فيمينا ديز ادجكتيف. يعني ايه لو فيمينا؟ لو فيمينا ديز ادجكتيف يعني تأنيث الصفات. الرègle générale pour former le féminin اننا on ajoute e، يعني انا بضيف e للماسكولين. français française français française. L'adjectif qui se termine au masculin par e ne change pas au féminin. يعني بيقول لي ان الصفات اللي بتنتهي اصلا ب e عشان تكون féminin شكلها مش بيتغير. mince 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 mince. يبقى اللي ما فيهوش e انا بضيف له e، on ajoute e. طب اللي بينتهي ب e ne change pas يعني لا يتغير في المؤنث. L'adjectif qui se termine par en au masculin on ajoute n au féminin. بمعنى ان اللي بينتهي هي المفروض انه بينتهي ب en، زي مثلا كلمة égyptien égyptien en، بضاعف الان بخليها دبل ان وبعد كده اضيف الاو، دبل ان بعد كده اضيف الاو. égyptien égyptienne. يبقى كده عندي 3 حالات pour former le féminin de l'adjectif. On ajoute e au masculin. طيب l'adjectif qui se termine par e ne change pas au féminin. ثالث حاجة ان l'adjectif qui se termine par ien on ajoute ne في الفيمينا. هنا جايبني بعض الناسيوناليتي الجنسيات مع البي البلاد او الدول والجنسية منها. les États-Unis اللي هي الولايات المتحدة الأمريكية الناسيوناليتي بيكون أمريكان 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 أمريكان. la France français française. l'Allemagne allemande allemande. على فكرة هنا مفيش الأو. allemand allemande. l'Espagne اسبانيا اللي هي اسبانيا اسبانيول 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 اسبانيول. l'Égypte Égypte égyptien égyptienne égyptienne. Italie إيطاليا اللي هي إيطاليا إيطاليان إيطاليان إيطاليان. اخد بالي ان انا عملت ايه، ضاعفت الان هنا وهنا وبعدين حطيت الاو. اللي لا ينتهي بالاو اضفت له او. اوكي اتفقنا ان اللي بينتهي باو بيبقى كما هو. دي البي اللي هي الدول. les États-Unis la France l'Allemagne l'Espagne l'Égypte l'Italie. ودي كده الناسيوناليتي بتاعت كل دولة. les adjectifs de couleur برضو بتكلم لسه على الماسكولين والفيمينا. من الكولير بقى من الألوان اتفقنا ان الادجكتيف qui se termine par e ne change pas زي ما rouge rouge jaune jaune rose rose orange orange. دول ما انتهوش او ما تغيروش معايا في الفيمينا لان هما اصلا بينتهوا بالاو. طب عندي دول vert verte bleu bleu noir noir اضفت لهم او عشان اخليهم فيمينا لان هما لا ينتهوا بالاو.
vert verte bleu bleu noir noir blanc خلي بالي بقى من أبيض blanche blanche حطيت القش الأول وبعد كده الأو. في كمان لون اسمه فيولي لو المعرفة يعني فيولي. في الفيمينا بيكون فيوليت فيوليت بضاعف التي فيولي فيوليت فيولي فيوليت بضاعف التي بعد كده أضيف الأو. طيب أعرف بس معنى الألوان دي. أحمر روج جون أصفر روز اللي هو البينك أورانج الأورانج فير اللي هو الجرين الأخضر بلو اللي هو البلو الأزرق نوار اللي هو البلاك أسود بلون اللي هو وايت الأبيض مارون اللي هو البراون اللي هو البني. دي كده الكولير مع الماسكولين ومع الفيمينا. هنا كده قاعدة جديدة وبيقول لي لو بلوريال بلوريال ديز ادجكتيف لو بلوريال يعني الجمع. خلاص اتعلمت ان انا اعمل الفيمينا المؤنث اتعلم ان انا اجمع الصفة. القاعدة العامة en général pour former le pluriel d'un adjectif on ajoute s au masculin ou au féminin. يعني انا عندي صفة لو كانت مذكر او كانت مؤنث حبيت اخليها بلوريال بضيف لها s. طيب elle est égyptienne يعني هي تكون مصرية. عايزة اقول بقى هم جمع بنات كده هتكون elle avec s لان انا عندي ان البلوريال منها elle avec s. elle طبعا ده فيرب être مع elle بيكون مع elle avec s sont elles sont égyptiennes. يبقى انا جمعت ايه؟ جمعت الفاعل elle خليتها elle avec s صرفت معاها الضمير الفيرب مع الضمير الجديد وجمعت الإيجيبسيان خليتها إيجيبسيان. تاني حولت الضمير لجمع السوجي وصرفت الفيرب مع الضمير الجديد وجمعت الصفة بإضافة الأس. Elle porte une jupe rouge rouge Elle porte une jupe rouge هخلي elle لelle avec s porte دي مجموعة أولى بريمي جروب مع ال avec s بيكون آخره ENT الأون جمعها D وجوب جمعها أحط لها s وروج تجمع بإضافة الأس. L'adjectif qui se termine par s ou x au singulier في المفرد ne change pas au pluriel بمعنى إن الصفة اللي بتنتهي ب s أو x بتفضل زي ما هي للجمع. Il est français بقت ils sont français غيرت بس الضمير il بقت il avec s وفيرب être مع il avec s ils sont والصفة زي ما هي. بيقول لي معلومة كده ان الالوان اورانج ومارون ne change pas au pluriel يعني اللونين دولت لا يجمعوا ما اقدرش احط لهم s. orange ومارون c'est un pantalon marron ce sont des pantalons marron. هقول لكم شوية حاجات كده ان عشان اجمع جو انا بيكون جمعها نو. طب tu بيكون جمعها فو يعني انا نحن و tu انتم tu انت بقت فو انتم. طب il هو بقت il avec s. طب elle هي هتكون في البلوريال elle avec s elle avec s. طيب ده بالنسبة للضمائر je nous tu vous il avec s elle avec s. طيب بالنسبة للأفعال للفيرب دي فيرب أفعال المجموعة الأولى اللي بتكون مصرفة مع il وال بيكون بحذف منها ال er وبضيف للفيرب e. طب مع البلوريال مع ال il avec s وال elle avec s بحذف برضو ال er بس بضيف ent وليكن فيرب اسمه جو يعني يلعب هيكون آخره مع il وال هيكون آخره ent مع il avec s و elle avec s. يبقى أنا لما بجمع وأغير الضمير بغير تصريف الفيرب مع الضمير الجديد. طيب ايه تاني عندي مثلا كلمة اسمها سي يعني هذا يكون أو هذه تكون سي جمعها سو سون. فيرب être
فيرب اتر في البلوريال مع il avec s و elle avec s بيكون sont. فيرب avoir في البلوريال مع il avec s و elle avec s بيكون ont. ils ont elles ont. فيرب aller بمعنى يذهب to go في البلوريال بيكون vont. vont مع il avec s. الكلام ده مع il avec s و elle avec s لو انا حبيت اخلي الجملة بلوريال. ده كده شرح بسيط وسريع للقاعدة وللوحدة الأولى. استنوني ان شاء الله هعمل لكم فيديو تاني عشان المدة ما تبقاش طويلة لحل تدريبات الوحدة الأولى، وبعد كده انزل لكم الوحدة التانية على طول. تابعوني. ميرسي.